بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں ہے کوئی چیز نکمی زمانے میں، کوئی برا نہیں ہے قدرت کے کارخانے میں۔ دھرتی تے جیویں پہاڑ، دریا، سمندر، صحرا، جنگل دھرتی دا حسن ہن، ایویں پودے وی زمین دا حسن ہن۔ کجھ پودے ایہو جہے ہن جنہیں دے طبعی خواص انسان واسطے ہلاکت خیز ہن۔ مثلاً دھتورا، گل مدار، اک دا پودا۔ میں جیڑھا اڄ ذکر کریساں، او اک دے پودے دا ذکر کریساں، جینکوں اردو اچ گل مدار آکھیا ویندے۔ ایں پودے دیاں دنیا بھر اچ 200 اقسام ہن۔ سفید پھلیں والا پودا، ݙوجھا سرخ پھلیں والا پودا۔ اے پودا ٻہوں خصوصیات دا حامل ہے۔ جنوبی ایشیا اچ اے اک دا پودا تھیندے۔ ایندا تنا، پتا، پاڑاں، پھل، شاخاں گھریلو ٹوٹکیں اچ زمانہ قدیم کنوں استعمال پیا تھیندیاں اور تھیندیاں رہ ویسن اور اڄ وی تھیندیاں۔ ایویں ایندا جیڑھا پھل ہے، او امب دی شکل دا ہوندے، جیویں امب دا پھل تھیندے۔ مختلف بیماریاں واسطے مختلف طریقے نال اینکوں مختلف اوقات اچ استعمال کیتا ڳئے، کم لایا ڳئے۔ ایندا پودا 5 فٹ کنوں گھن تے 15 فٹ تک ایندا قد تھیندے۔ اینکوں جتھوں تروڑیسو، ایندی لڑی، ایندا اپݨا پتا جتھوں تروڑ گھنسو، اتھاؤں ایندا دودھ نکلݨ پئے ویسی۔ اور مختلف بیماریاں دے وچ اگر ایندے پتے پیریں کوں ٻدھ تے یا جتی اچ رکھ تے پیریں دی جیڑھی گرمی ہے، اونکوں دور کیتا ویندے۔ اور جتھاں سایہ ہوئے ہی ایندا، اور پراݨے زمانے وچ ہوں سائے دی مٹی چا تے کتھائیں وچھا ݙیندے ہن چادر دے اتے، ولا بندہ سم ویندا ہا، کمر دا درد، جسم دا درد اور کوئی وی درد ہویا، اے اونکوں آہدن چوس گھندا ہا اور او درد ختم تھی ویندا ہا۔ ایویں دمہ، کالی کھانسی، اے مختلف چیزیں، مختلف بیماریاں دا علاج سمجھا ویندا۔ ایندا پھل جیڑھلے پک ویندے، او پھٹ ویندے، جیڑھلے پھٹدے، اوندے وچوں سفید، نرم و ملائم جیویں وال ہوندن، اونویں ہوا دے وچ او وال ولا اپݨا اݙر ویندا۔ ہندو لوک سفید پھل والے پراݨے اک دے پودے دی جیڑھی جڑ ہے، اونکوں اپݨے گھر اچ رکھدے ہن اور اوندی پوجا کریندے ہن، اونکوں دھن تے دولت دی وجہ سمجھدے ہن۔ باقی اڄ وی اساݙے علاقے وچ، دیہی علاقے وچ ہک ٻیا علاج وی ہے پیا ایندا، جیڑھا علاج کریندے ہن، کہیں کوں اگر نانگ کھا ونڄے تاں پہلے پہلے ماندرا جیڑھا ہے، یا او پہلے پہلے ایہا ڳالھ ہے کہ او آہدن اک دا جیڑھا پھل ہے، اوندے وچ ٻئے ہک ݙو داݨے ہوندن سفید سفید، او وی پھل آلی کار ہوندن، اوہے پٹ تے او کھاندا رہ ونڄے، جیں کوں نانگ کھا ونڄے، او تک کھاندا رہ ونڄے، جے تک اونکوں کوڑے نہ لڳن، جیڑھلے کوڑے لڳن پچھے او بس کرے۔ جوڑیں دے درد واسطے وی اے اتھائیں ٻدھیا ویندے۔ اگر ݙیبھوں کھا ونڄے یا ماکھی کھا ونڄے تاں اک دا کھیر وی اتھائیں لیندن۔ مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ اجمل شاہین کوں اجازت ݙیسو۔ ٻہوں ٻہوں مہربانی۔